پنجگور کے قدیمی و تاریخی شہر بونستان میں جامع مخزن العلوم کی میزبانی میں ایک روزہ کتب میلے کا انعقاد کیا گیا۔ میلے میں کتب دوست طلباء، طالبات اور اسکالرز نے اپنی پسند کی کتابیں خریدی۔ کتابوں سے محبت کرنے والوں نے انتہائی خوشی اور مسرت کا اظہار کرتے ہوئے کہا کہ ایک دینی درسگاہ کی جانب سے کتب میلے کا انعقاد انتہائی مثبت عمل اور قابل تعریف ہے۔ اس حوالے سے مولانا عبدالعلیم اور دیگر نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ مرچی جامعہ مخزن العلوم بونستان ءِ طرفا کتب میلہ ادا مخزن العلوم بونستان ءِ تہا بوگا ایں۔ الحمدللہ ادا اسکول ءِ طرفا ہم، دینی مدرسہ ءِ طرفا اسٹال جنگ بوتا۔ اور اے کتب میلہ ءِ مقصد ہمیش انت کہ تاکہ مطلب نوجوانانا، اسٹوڈنٹانا، زانتکارانا، تعلیم یافتہ طبقہ ءَ را کتب بینی ءِ طرفا متوجہ بیاں۔ لہذا شہ تمام ما آؤکانی ہم شکریہ ادا کنی کہ الحمدللہ اسٹوڈنٹ، ٹیچر حضرات، مختلف طبقہ فکر ءِ مردم الحمدللہ آتگاں اور اسٹالاں تہا ہم مختلف دینی ہم، مذہبی اور سائنسی اور جدید معلوماتی ہم کتب اسٹالاں تہا موجود ایں۔ الحمدللہ شریں اندازے ءَ خرید و فروخت بوگا ایں۔ اور منی شہ تمام آؤکاں اور آئندہ ہر جاگہ وقتے کہ اے وڑیں بک پروگرام لگیت ایں، چاہے اسکول ءِ تہا، چاہے کالج ءِ تہا، یونیورسٹی ءِ تہا، مدرسہ ءِ تہا، شہ تمام اسٹوڈنٹاں، تمام زانتکاراں، تمام دانشوراں اپیل کنیں کہ آ اے وڑیں چیزاں تہا حصہ بزوراں۔ اے بک اسٹال کہ پنجگور ءِ کوہنیں دمگ بونستان ءِ مدرسے ءِ تہا کہ لگتا، الحمدللہ ادا مطلب ایشی ءِ کثیریں تعدادی ءَ دینی مدارسانی طلباء اور یونیورسٹی و کالجزانی اسٹوڈنٹ بھی الحمدللہ یک شریں اندازے آتگ۔ تو ایشی ءِ مستریں مول و مراد منی خیال ایشی ہمے بیت کہ انشاءاللہ تعالی آؤکیں وقتا کہ جو یونیورسٹیز و کالجز کہ بنت ایں، اودا بھی اے وڑیں بک اسٹال لگاں، اودا باید کہ ہرچی کہ مذہبی جو دینی مدارسانی طلباء و آنی اساتذہ کرام کہ ہستاں، آ ایشانی واسطہ یک بلائیں راہے ہموار بی۔ کہ منی خیال ءَ پنجگور ءِ تاریخ ءِ تہا اولی مرتبہ انت کہ جامع مخزن العلوم ءَ کہ استیں ادا بک فیئر ءِ انتظام کرتا، کتب میلہ ءِ، و ایشی تہا اسلامی تاریخی حوالے ءَ بازیں کتاب کہ استیں ادا دستیاب انت اور سوبینی منی خیال ءَ سینکڑوں کتاب ادا بہا ہم بوتا اور آ مردم کو کتاب ءَ دوستی محبت داراں، آ مرچی اے پروگرام ءِ تہا شریکاں اور انجوائے ہم کنگاں، کتاب ہم گرگاں، پرچا کتاب ءِ گرگ، کتاب ءِ وانگ ہمے روشن مستقبل۔ ان کا مزید کہنا تھا کہ اگر ہمارے نوجوان کتابوں سے محبت کرنے لگیں تو معاشرے میں بہتری آ سکتی ہے۔ کتب میلے میں سیاسی و سماجی شخصیات، طلباء اور ہر مکاتب فکر کے لوگوں نے شرکت کی اور جامعہ کی علمی خدمات اور اس طرح کے پروگرام کو سراہا اور امید ظاہر کی کہ یہ سلسلہ چلتا رہے گا۔ ایک کتاب دوست معاشرہ تشکیل دینے کے لیے مدارس، کالجز اور یونیورسٹیز ایک مشترکہ لائحہ عمل طے کر کے جدوجہد کریں۔ وش نیوز، پنجگور، بلوچستان۔